дафтари намояндагии президенти Русия дар минтақаи марказии кишвар аз мақомоти маҳаллӣ хостааст то қижрҳои осебпазирро ба артиши Русия даъват кунанд. Хабарнигорони важнаи исторӣ нусхаи ин дастур ва ҳам феҳристи гурӯҳи одамонеро дастрас карданд ки мақомоти Русия мехоҳанд онҳоро ба ҷанг баранд. дар Русия садҳо шаҳрвандони Тоҷикистон кору зиндагӣ мекунанд. агар ба ин рӯйхат нигоҳ кунем, суоле пеш меояд ки то кадом андоза он ба муҳоҷирони тоҷик дахл хоҳад дошт. барои посух ба ин суол ҳамкорам Мирзонаби Холиқзодро ба студия даъват намудем. дуруд бар шумо ва метавонед бигӯед ки ба ин рӯйхат киҳо дохил мешаванд? салом Шаҳло ва салом бинандагони гиромӣ. ба ин феҳристе ки шумо ҳоло ишора кардед тақрибан 22 гурӯҳи одамон шомил ҳастанд. аз ҷумла маҳкумшудаҳо, муҳоҷирон, қарздорон, муфлисшудаҳо, бекорон, хориҷиёне ки дар интизори шаҳрвандии Русия ҳастанд ё хориҷиёне ки дорои шаҳрвандии Русия мебошанд, онҳое ки дар интизори қарори ихроҷ ҳастанд ва афроде ки тоза аз зиндон озод шуданд ва ҳамчунин афроде ки даромади расмияшон аз соли 2022 ба ин тараф яъне андози давлатро насупурданд. ما با چندی از حامیان حقوق مهاجران تاجیک صحبت داشتیم که آنها میگویند این امر مقامات روسیه را در رسانه‌ها خواندند و به نظر آنها چنین امر برای مهاجران تاجیک پیامدی ناخوب خواهد داشت. به نظر آنها مهاجران تاجیک از حمایت کمی برخوردارند. بیشتر از دیگران مورد تعقیب قرار میگیرند و شماری آنها در بازداشتگاه‌های مخصوص یعنی اسپسپریونیک‌ها زیاد است. مثلا چند پیش یعقوب جان عمرف معاون اول رئیس شورای حوزوی جمعیتی نزد کنسولگری تاجیکستان در یکاترینبورگ در صحبت با رادیو آزادی گفته بود در بازداشتگاه نزدیک به 50 مهاجر تاجیک نگه داشته میشوند و سرنوشت اکثر آنها ناروشن است. یا بر علاوه بازار و خیابان و مکانهای دیگری تجمع مهاجران چند ماه باز نیروهای امنیتی و پلیس روسیه پیوسته مهمانان مسجد و مرکزهای دینی میشوند و آنها را بازداشت نموده و مستقیم به کمیساریات‌های حربی میبرند. باز با کدام افراد بر اساس این امر مقامات روسیه دچار خطر بردن به جنگ تهدید میکنند؟ ببینید شهلا همچنین با افراد قابل خدمت حربی، دوم با سربازانی که خدمت حربی را گذاشتند، سوم سربازان احتیاطی، چهارم سابق اعضایان شرکت واگنر و با محافظان شرکت‌های خصوصی محافظتی هم دخل داشته است. منصبداران دستور گرفتن هر روز گزارش بدهند که با چه تعداد آدم‌ها صحبت و فهماندهی گذرانیده و چند نفر را با امضای قرارداد حربی راضی کردند. کوشش‌های مقامات روسیه برای جلب مهاجران به روسیه حادثه نو نیست. یک همصحبت ما شهروند تاجیکستان که به خاطر امنیتش نامش برده نمی شود گفت تقریبا 2 ماه پیش همراه 200 نفر از تاجیکستان، قرقیزستان و ازبکستان زیر تهدید و فشار به جنگ در اوکراین جلب کرده شده بودند. سپاس برای صحبت و یادآور میشوم که تاکنون درباره مرگ چندین زاده تاجیکستان در این جنگ خبر رسیده است و قسمی از آنها تاجیکان زندانی در روسیه بودند. مقامات تاجیکستان این وضعیت را توضیح نمیدهند بجز اینکه برای اشتراک در جنگ با اصطلاح بیگانه جوابکاری تعیین کردند. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید.